السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ اے ہݨ سفر کروں تے نال نال تہاکوں ݙسوں کہ راجدھانی دے وچ کیا خبراں ہن، کیا تھیندا پئے۔ میݙے نال تساں راہوݨے، تہاکوں حال ہی ݙیوں تے نال تہاکوں ݙسوں وی سہی کہ کیا تھیندا پئے۔ خبراں جیڑھیاں ہن، خیر دیاں کوئی نہیں۔ اڄ ٻہوں زیادہ بارشاں ہن، سیلاب ہے، سیلابی صورتحال پچھلے کئی ݙینہاں توں ملک دے وچ مختلف حصیاں دے وچ پیدا تھیندی پئی ہے، جیندے نتیجے دے وچ نقصان تے تباہی جیڑھی ہے او ودھدی پئی ہے، ودھݨ کار ہے، ایویں سمجھو۔ اتنا زیادہ اڄ دریائے ستلج دا تہاکوں پہلے میں حال ݙیواں، بھارت دی طرفوں پاݨی چھوڑیا ڳیا ہا، جیندے نتیجے دے وچ قصور، پاکپتن، دیپالپور، بہاول نگر، لودھراں، بہاولپور، احمد پور، مظفر گڑھ، انہاں جہیں دے اتے کئی دیہات زیر آب آ چکے ہن۔ سینکڑاں دیہات آکھو پاݨی دے نرغے اچ ہن۔ اتنا زیادہ حالات خراب ہن جو یعنی انتہا کوئی نہیں۔ لڳ بھڳ 100، 150 دیہات ایہو سویں ہن جنہیں دا زمینی رابطہ ایں ویلے تک منقطع تھی چکے۔ کئی عارضی بند ترٹن۔ پاکپتن اچ، قصور اچ، بہاول نگر اچ، چشتیاں اچ، انہاں ساریاں جاہیں دے اتے نقصان ہے، ودھدا ویندے۔ بہاولپور اچ ماڑی قاسم شاہ دے مقام تے زمینی کٹاؤ شدت اختیار کر چکے۔ متاثرہ علاقیں اچ دفعہ 144 نافذ تھی چکی ہے۔ پاک فوج کوں سݙ گھدا ڳئے۔ مختلف علاقیں دے وچ ریسکیو تے ریلیف آپریشن دے کیتے۔ ہݨ تک این ڈی ایم اے نے ݙسے جو 1.25 لکھ دے قریب لوگیں کوں محفوظ مقامات تے منتقل کیتا ڳئے۔ بہاول نگر، بہاولپور، وہاڑی تے انہاں تمام اضلاع دے وچ جیڑھا ہے پاکپتن، ایندے وچ ہزاراں لوگاں نے اپݨیاں وستیاں، اپݨے گھر بار چھوڑ کے محفوظ مقامات تے اپݨی مدد آپ دے تحت منتقلی شروع کیتی ہوئی ہے۔ ایں توں علاوہ اڄ شام کوں سیالکوٹ دے وچ خوفناک شدید بارش تھئی ہے۔ ڈسکہ ہووے، سیالکوٹ ہووے، شکر گڑھ ہووے، انہاں جاہیں تے وی پہلے نالہ ڈیکھ تے نالہ ایک جیڑھا ہے، او اوں طوفان تباہی مچائی ہے۔ ول پورے شہر دے وچ، خاص طور تے اندرون شہر سیالکوٹ، گدپور دا علاقہ ہووے، باقی علاقے ہوون، اسٹیشن، انہاں تمام علاقیاں دے وچ جیڑھا ہے پاݨی جمع ہے، گھراں دے وچ پاݨی داخل تھی ڳئے، دکاناں وچ پاݨی داخل تھی ڳئے، لوگیں دا کروڑیں روپے دا نقصان تھی چکے۔ ڈسکہ وچ وی سڑکاں تے پاݨی ہی پاݨی ہے، موٹر سائیکل، گݙیاں، رکشے، ہر شے بند تھی ڳئی ہے۔ ظفر وال دے وچ نالہ ڈیکھ اچ سیلاب دے بعد تباہی تھئی ہے، ݙو مقامات تے پل ترٹن، سڑکاں پاݨی اچ وہہ ڳئن، سینکڑاں دیہات دا رابطہ کٹ ڳئے۔ نالے دا بند ترٹݨ نال پاݨی آبادیاں اچ وی داخل تھئے۔ گھر، زرعی اراضی، سب کجھ پاݨی اچ ٻݙ ڳئے۔ شکر گڑھ دے مقام تے وی دریائے راوی اچ طغیانی ہے۔ نالہ اوج سمیت ݙوجھے نالے جیڑھے ہن، اوندے وچ وی پاݨی دی سطح ودھݨ کار ہے، ودھدی پئی ہے۔ دریائے چناب تے دریائے ستلج دے 48 گھنٹے دے اندر انتہائی اتلے درجے دے سیلاب دی وارننگ جاری کیتی ہوئی ہے این ڈی ایم اے دی طرفوں۔ تے نال انہاں اے وی آکھیے جو بھارت مادھو پور ڈیم توں پاݨی دے اخراج دی وارننگ وی جاری کیتی ہوئی ہے۔ تے دریائے چناب وچ مرالہ دے مقام تے وی اتلے درجے دا سیلاب ہے۔ ہݨ ہک خبر اے وی آئی ہے کہ بھارت نے سلال ڈیم وی مکمل طور دے اتے اوندے جتنا وی سپل ویز ہن، او کھول ݙتے ڳئے، سارے گیٹ کھول ݙتے ڳئے۔ ہݨ دریائے چناب وچ وی اینجھے ویلے وی لڳ بھڳ 2.5 لکھ کیوسک دا ریلا دریائے چناب وچ گزردا پئے، گجرات تے اوندے آس پاس دے علاقیں دے وچ، تے مزید پاݨی پچھوں آندا پئے۔ ایویں ہی پنجاب دے وچ تہاکوں میں ݙسے صورتحال خراب ہے۔ تے نال نال کشمور تے گھوٹکی اچ وی پاݨی جیڑھا ہے کچے دے علاقے دے وچ داخل تھی ڳئے۔ سارے سرائیکی وسیب دے جیڑھے اضلاع ہن، لیہ، مظفر گڑھ، ڈیرہ غازی خان، راجن پور، ایݙو بہاول پور، رحیم یار خان، اے سارے اینجھے ویلے سیلابی پاݨی دی زد اچ ہن۔ سندھ دریا دا جیڑھا پاݨی ہے، او ودھدا پئے، جیندے نال چھل جیڑھی ہے، او وی چڑھی ہوئی ہے۔ اے صورتحال جناب موجود ہے۔ تے ایں توں علاوہ باقی خبراں اسلام آباد دیاں، راجدھانی دا ہݨ سیاست دا تہاکوں ݙیوں تاں سیاست جیڑھا ہے او کھنڈی کھڑی ہے۔ اڄ عمران خان صاحب نال ملاقاتاں ہن۔ ایں میل ملاقاتیں دے وچ جیڑھا ہے ڈھیر ساری جیڑھی گفتگو ہے، خاص طور تے جیڑھے سلمان اکرم راجہ صاحب نے اڄ ملاقات کرݨی ہے۔ اڄ غیر متوقع طور دے اتے بانی پی ٹی I Imran Khan صاحب دی تریے ہمشیرگان سمیت پی ٹی I دے جیڑھے لوگ وی ملاقات واسطے پہنچے ہن، انہیں کوں اڄ ملاقات دی اجازت ݙتی ڳئی ہے۔ باقاعدہ ملاقات توں بعد میڈیا نال گفتگو تھئی ہے۔ اوندے وچ خان صاحب نے وݙے فیصلے کیتے ہن۔ عمران خان صاحب جیڑھا اڄ فیصلہ کیتے، انہاں ہک تاں سینیٹ دے وچ اعظم خان سواتی دا پہلے ناں ݙتا ہا، اڄ پتہ اے لڳے کہ انہاں نے او ناں واپس گھن گھدے تے ہݨ جیڑھا ہے انہاں آکھیے جو ضرورت پئی تاں علامہ راجہ ناصر عباس جیڑھے ہن او پاکستان تحریک انصاف دی طرفوں اپوزیشن لیڈر دے نامزد امیدوار ہوسن، بلکہ اوہی اپوزیشن لیڈر ہوسن ایوان بالا دے وچ۔ اے ہے صورتحال۔ تے ایں توں علاوہ ہک شبلی فراز دی جیڑھی سینیٹ دی ٹکٹ ہے، اوندے بارے وچ وی اطلاع آندی پئی ہے کہ او ٹکٹ وی انہاں نے ہک ہارڈ کور کارکن کوں، خرم ذیشان کوں جیڑھا ہے نامزد کیتے اوں سیٹ واسطے۔ اے ہݨ ݙیکھݨا اے ہے کہ اے کیا صورتحال بݨدی ہے، الیکشن تھیسی۔ تے اڄ بڑی سٹرانگ تے ہارڈ گفتگو کیتی ہے خان صاحب نے۔ تے اے وی آکھیے جو جیڑھی سیاسی کمیٹی ہے او ضمنی انتخابات وچ حصہ گھنݨ تے نہ گھنݨ دا فیصلہ وی او کرے۔ تے نال انہاں اے وی آکھیے جو اے جیڑھیاں خالی سیٹاں تھیندیاں پن ضمنی انتخابات دے وچ، ایندے وچ صوبائی اسمبلی دے اہل خانہ دے بجائے کارکنان کوں ٹکٹاں ݙتیاں ونڄن۔ اے وی خان صاحب نے اڄ ہدایت جاری کیتی اپݨی پارٹی قیادت کوں۔ تے نال اے وی آکھیے جو جیڑھیاں قائمہ کمیٹیاں ہن پارلیمان دے وچ، ایوان بالا وچ، ایوان زیریں وچ، قومی اسمبلی یعنی سینیٹ دے وچ، اوندے وچ جتنا وی ممبران ہن پاکستان تحریک انصاف دے یا تبلیغ سنی اتحاد کونسل دے، او فوری طور دے اتے کمیٹیاں توں مستعفی تھی ونڄن، کمیٹیاں توں ٻاہر آ ونڄن، او کہیں وی کمیٹی دا حصہ نہ بݨن۔ تے نال نال اڄ اے وی پاکستان تحریک انصاف دی جیڑھی سیاسی کمیٹی بݨی ہوئی ہے، اوندا اجلاس وی اڄ رات کوں ہی سݙ گھدا ڳئے۔ جیں ویلے اجلاس تھیوݨ والا ہے یا تھیندا پیا ہوسی، اتھاں کیا فیصلہ آندے، اے ول تہاکوں حال حویلے سویرے ݙیسوں۔ باقی خبراں ایہے ہن، اݙوں سیلاب ہے ملک کوں، این ڈی ایم اے دیاں وارننگز ہن، 48 گھنٹے جیڑھا ہے انتہائی اہم قرار ݙتن۔ دریائے راوی ہووے، دریائے ستلج ہووے، دریائے چناب ہووے، اتھاں پاݨی جیڑھا ہے خوفناک حد تک اتلے درجے دے سیلاب دی پیش گوئی اچ آ چکی ہے۔ ہݨ ݙیکھݨا اے ہے کہ کیا صورتحال بݨدی ہے۔ باقی حال حویلے خیر خبراں تہاکوں ݙیسوں، پالیٹکس دیاں وی تے راجدھانی جو۔ فی الحال تہاݙے کول میں گھنساں اجازت۔ ویندے ویندے درخواست ایہا کریساں کہ ایں ولاگ کوں تساں شیئر لازمی کر چھوڑے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تے بھاویں فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تے بھاویں ٹویٹر یعنی ایکس تے، تے بھاویں ٹک ٹاک تے، جیڑھے پلیٹ فارم تے وی تساں اے ولاگ ݙٹھے، ایکوں تساں اپݨے فالوورز نال سانجھا ضرور کرائے، شیئر لازمی کر چھوڑے، کمنٹ وی کر چھوڑیا کرو، لائک we کر چھوڑیا کرو، ایندے نال ریچ ودھدی ہے۔ تے نال چینل وی سبسکرائب کر چھوڑو اگر یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو، تے باقی حال حویلے خیر خبراں تہاکوں ݙیندے رہسوں۔ اجازتاں ݙیو، رب سوہݨے دے حوالے۔